محمد رسول الله، لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان، مانا ئۆزىنىڭكى ھەدىسى ئارقىلىق، سۈننىتى ئارقىلىق، مانا 1400 يىلنىڭكى ئالدىدا دېگەن بىر قانچە مانا مۇھىم بولغان مەزمۇنلار بار. بىز مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. بۇ مەزمۇننىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن 1400 يىلنىڭكى ئالدىدا بۇ گەپنى دېگەن. دېگەن ۋاقىت ئۆزىدە مانا بۇ 1400 يىلنىڭكى ئالدىغىچىلىك ھېچقانداق بىر ئادەم بۇ ئىشلارنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولامۇ، بولمايدۇ دەپ، ئۇ ئىشنىڭكى بەزى نېمىلىرى چۈشۈرەلمەي قالغان مۇشۇنداق بىر مەزمۇندىكى ھەدىسلەر بارتى. ھازىر ئەمدى كۈنىمىزگە كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن 1400 يىلنىڭكى ئالدىدىكى مانا بەزى بىر مۇھىم ئىشلار بار. بۇ ئالدىمىزدا مانا ھازىر بولۇۋاتىدۇ ۋە بولدى ۋە بۇنىڭدىن كېيىن بولۇشقا داۋام قىلىۋاتىدۇ. مانا بۇنى مۇشۇ گەپنى دېگەن ئادەمنىڭكى ئۆزى بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن 1400 يىلنىڭكى ئالدىدا تۇرۇپ، 1400 يىلدىن كېيىن ياكى 1300 ياكى 1200 يىلدىن كېيىن ياكى 1500 يىلدىن كېيىن مانداق بىر ئىش بولىدۇ دېگەن بىر گەپنىڭكى ئۆزىنى بىر نورمال ھەر قانداق مۇپەككىر ياكى بولمايدۇ ھەر قانداق بىر پەيلاسوپ، يەنى دېمەك ئەڭ يۇقىرى سەۋىيەگە ئىلمىي ۋە ئەقلىي قۇۋۋەتكە يەتكەن ئادەملەرنىڭكى ئۆزى بۇنى بىلەلمەيدۇ. مانا بىلەلمىگەندىن كېيىن بۇنى پەقەت مانا بۇنىڭدىن سىرت بولغان بىر، بۇ كۈچتىن سىرت بولغان بىر زاتنىڭكى دېگەن بىر سۆزى ئىكەنلىكى نېمە ئۇ مۇقەررەر. بىز مۇشۇنىڭغا قاراپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنى بىز بۇ يەردە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. بۇنىڭغا ھەم ئىشىنىمىز. ئەمدى بۇ ھەدىسنى بۇ مەزمۇندا يەنە ئالدىنقى قېتىمقى دەرسلەردىمۇ، يەنى قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا يەنە بىر قانچە مەزمۇن توختالدى. نېمە ئۈچۈن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بۇنچىۋالا دەلىلنىڭ ئۈستىدە جىق توختىلىمىز دېسە، ئەمەلىيەتتە بۇنداق دەلىللەر ناھايىتى جىق. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىپ، ئۇنى بىلىپ، ئۇنى ئىشىنىش مەسىلىسى بەك مۇھىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىشەنمەيدىغان، يەنە يەھۇدىي، ناسارالار ۋە ئۇنىڭدىن باشقا كۈچلەر بار. مانا بۇلار زادى مۇشۇ كائىناتنى ياراتقان، ئۆزىنىڭ خاتا بىر ئېتىقادقا ئاساسەن بىر كۈچ بار دەپ بىلىدۇ. ئەمما ئۇلار، مانا، مەيلى خىرىستىيان بولسۇن، يەھۇدىي بولسۇن، بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي بىر پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەنمەيدۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىش، يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانىڭ ئىككىنچى جۈزئىسى بولغان مۇھەممەد رەسۇلۇللانىڭكى مانا ئاش مەزمۇنىغا ئىشىنىش ئەڭ ھالقىلىق بىر مۇھىم بىر مەسىلە. مانا بۇ مەسىلە ئاساس جەھەتتىن ھەل بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى مانا ھەقىقىي ئىسلام دىنىغا، يەنى ئاللانىڭ دىنىغا، ئىسلامىغا مانا 100% مانا ئۇ ئادەم كىرگەن بولىدۇ ۋە ئىشەنگەن بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مانا مۇشۇنداق دەلىللاردا ناھايىتى جىق، يەنى بىر قەدەر جىقراق توختىلىشتىكى سەۋەبچۇ مۇشۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى 1400 يىلنىڭكى ئالدىدا مۇشۇنداق ياشاپ، مانا بۇ كەلگۈسىدە بولىدىغان بىر قانچە مەسىلىلەرنىڭكى ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ خەۋەرچۇ بەرگەن. مانا بۇنىڭكى بىرسىدە، بۇنىڭ بىرسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: لا تقوم الساعة حتى يقبض العلم وتكثر الزلازل ويتقارب الزمان وتظهر الفتن وحتى يتطاول الناس في البنيان دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بۇ ھەدىستە، مانا ئىمام بۇخارىي چىقارغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مانا بۇ گەپنى 1400 يىل ئالدىدا دېگەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: قىيامەت مانا بولمايدۇ، تۆۋەنكى ئىشلار بولمىغۇچىلىك. يەنى قىيامەتنىڭكى ئالدىدا، قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا يېقىنلاشقانلىقىنى بىلدۈرىدىغان مانا بىر مۇنچە ئىشلارچۇ بولىدۇ دېگەن. مانا شۇنىڭ قاتارىدا ئىلىم قەبز قىلىنىپ كېتىدۇ. يەنى ئىلىمنى ئاللا تائالا ئېلىپ كېتىدۇ. بۇ ئىلىمنى قەبز قىلىپ ئېلىنىشتىكى سەۋەب، مانا دىنىي ئىلىم بۇ يەردە، پەننىي ئىلىم ئەمەس. مانا ئاللانىڭكى ۋە ئاللانىڭكى رەسۇلى بولغان، مانا دىنىي ئىسلامىي ھەق دىن، ھەق ئىلىم بولغان، پايدىلىق بولغان بۇ ئىلىمنىڭكى ئۆزى بۇ يەردە ئازلاپ كېتىدۇ. بۇ كۆتۈرۈلۈپ كېتىدۇ. بۇ قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭكى، مانا ئازلاپ كېتىش، ئىلىمنىڭكى كۆتۈرۈلۈپ كېتىشلىكى سەۋەب ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆلۈپ كېتىشى ۋە ئۆلىمالىرىمىزغا، يەنى ئۆتكەن ئەھلى ئىلمى ۋە ئۆلىمالىرىمىزغا ئورۇننى باسىدىغان، بىر ئورۇننى باسىدىغان ھەقىقىي ئۇنداق بىر ئىسلامىي بىر ئالىمنىڭكى مەۋجۇت بولماسلىقى. يەنى كۈندىن كۈنگە بۇ ئازلاپ كېتىدۇ دەيدۇ پەيغەمبەر. كۈندىن كۈنگە ئىلگەركى ئالىملار ناھايىتى كاتتا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىلىملار تېخىمۇ ئازلاپ، ئۇنىڭ ئورنىغا رەسمىي نائىب بولالمايدىغان بىر دەرىجىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق مانا دىنىي ئىلىمنىڭكى ئۆزى ئازلاپ كېتىپ، ئۇ يەردە يوقاپ كېتىدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا زامانىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى ئېلىپ كەلگەن ئىسلام دىن ۋە ۋەھىي ئەينەن ئىلىم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەگەشكەن ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن باشقا مانا زامانىمىزدىكى 100 يىل ياكى 50 يىل ئالدىغا كەلگەن مانا ئالىملار شۇنداق كاتتا ئالىملار. بۇ ئالىملارنىڭ ئۆزى مانا ئالدىن ئارقىدىن ئارقا زەنجىرسىمان شەكىلدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى، يەنى ئىلمىي رىسالەت جەھەتتە، مانا ئىلمىي، مانا ۋەھىي جەھەتتە مانا ئىلمىغا ۋارىس بولغان بىر ئالىملار. بۇ ئورۇنباسار كېيىنكى چىققان ئالىملار شۇنداق كاتتا-كاتتا بولغان. لېكىن 50 يىلدىن ئالدىدا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ باقساق، يەنى بىزنىڭكى ئالدىمىزدىكى ئۆلىمالىرىمىزغا قاراپ باقساق، مانا ئۇ ئالىملارنىڭ ناھايىتى كاتتا ئالىم ئىكەنلىكى، ناھايىتى زور ئالىم ئىكەنلىكى، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئالىملار كەلسە، مەن ئالىم دەيدۇ، ئەمما ئۇنىڭكى دەرىجىسىگە يېتەلمەيۋاتقانلىقىنى چۇ كۆرۈۋاتىمىز. مانا ھازىرقى مانا ئىلىم تەتقىقات مەسىلىسىدىكى ئۆزىدە، مانا دوكتورلۇق ياكى ماگىستىرلىقتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئۇنۋاننى ئېلىش ئۈچۈن ئالدىنقى ئۆتكەن ئۆلىمالىرىمىزنىڭكى مانا كىتابلىرىنى، ئۇنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىر ۋە ئۇنىڭ ئوتتۇرىغا قويغان مۇشۇنداق مەلۇم تەخەسسۇس ئۈستىدىكى نەرسىلەرنى تەتقىق قىلىش ئارقىلىق، مانا مەلۇم بىر مەخسۇس بىر تەرەپتىلا. شۇنى قىلىش ئارقىلىق ھازىرقى كىشىلەرنىڭكى ئۆزى بۇ توغرىدا مانا مەن ئالىم، مەن دوكتور دېگەن بىر ئۇنۋاننى ئېلىۋاتىدۇ. مانا ئالدىنقى ئالىملارنىڭكى يازغان شۇ كىتابنىڭ ئىچىدە مەلۇم بىر قىسمىنى، تېخى ھەممىنى ئەمەس. بۇرۇنقى ئالىملارنىڭ ئۆزى، مەسىلەن، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىبنى كەسىر، ئىمام ئەزەم ۋە ئىمام شافىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارغا كەلسەك، مانا ئۇلارنىڭكى ئىلمى، ئۇنىڭ ۋۇجۇدىدا پۈتۈن ئىلىم بىلەن توشقان بىر ئالىملار. مەسىلەن، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنى ئالساق، 500 مىڭ ھەدىسنىڭكى ئۆزىنى، يەنى 600 مىڭ ئەتراپىدىكى ھەدىسنىڭكى ئۆزىنى سەنەد بىلەن بىلىدىغانلىقى، قۇرئاننىغۇ زادى 12 ياشنىڭ ئۆزىدە ئاللىماقاچان ياد ئېلىپ، 10 ياشقا كىرىپ بولغۇچىلىك مۇشۇنداق بىر بولغان ئالىم. ئۇنىڭدىن باشقا ئىمام مۇسلىم، ئىمام تۇرمۇزى ۋە ئىمام شافىي، ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار شۇنداق بىر كاتتا ئالىملار ئىدى. ۋە ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىبنى كەسىر، ئىبنى زەھەبى ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئىبنى ھەجەر رەھمەتۇللا ئەلەيھىملار ۋە ئۇنىڭدىن باشقا يېقىنقى زاماندىكىدەك، مەسىلەن، ھىندىستان ئۆتكەن ئىمام، يەنى كەشمىرى ئەنۋەر شاھ ھەزرەت قاتارلىق ئالىملارغا مانا ئەھۋالغا قارىساق ۋە ئۇنىڭدىن باشقا بىزدىكى تېخى زامانىمىزدا تېخى بىر قانچە ئون يىل بولغان ئۆلۈپ كەتكەن ئۇنىڭدىكى ئالىمغا قارىساق، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان ۋە باشقا دۆلەتلەردىكى شۇنداق كاتتا ئالىملار ئىدى. ئۇلار ھەدىسنى شۇنداق، شۇنداق بىلىتتى. ئەمدى بۇنىڭدىكى شۇنداق ئالىم چىقامدۇ؟ بەلكىم چىقىشى مۇمكىن، لېكىن كۈندىن كۈنگە ئازلاپ كېتىپ بارىدۇ. ئەمدى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئىلىمنى قەبز قىلىدىغانلىقىنىڭكى ئۆزى، يەنى دىنىي ئىلىمنىڭكى ئۆزى ئازلاپ كېتىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھالال ھارامنى بىلمەيدىغان، دۇرۇس دۇرۇس ئەمەسلىكى بىلمەيدىغان، ھەق بىلەن ناھەقنى بىلمەيدىغان مۇشۇنداق بىر دەۋر ۋۇجۇدقا كېلىدۇ دەيدۇ. مانا ھازىر قاراپ باقىلى. ھازىر قاراپ باقساق، دىندا ئوقۇيدىغان ئالىملىرىمىز، يەنى دىندا ئوقۇيدىغان ئوقۇغۇچىلار بىلەن پەننىيدە ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلارغا ئوتتۇرىسى سېلىشتۇرۇپ باقايلى. بىزدىكى، مەسىلەن، يۇرت، يەنى مۇشۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە مەلۇم دەرىجىدىكى بولغان يا 150 يا 200گە بارىدۇ، بارمايدۇ. شۇنچىلىك بىر ئالىم، شۇنچىلىك بىر بالىلار ئوقۇۋاتسا، گويا ھەممە ئادەم، ھەممە ئادەم بۇ پەننى تاشلاپ، دىنغا يۈزلىنىپ كەتتى دېگەندەك بەزى قەلبى كېسەل، نىپاق كىشىلەرنىڭكى ئۆزى دىنغا ئۆچمەنلىك، يەنى ئىماننىڭكى ئۆزى رەسمىي قەلبىدە ئورۇن ئالمىغان كىشىلەرنىڭ ئۆزى ھەر خىل ئۇسۇللار بىلەن ھۇجۇم قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. مانا بۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىكى بەك بولسا 150 يا 200، يا ئۇنىڭدىن ئۈستۈن يا تۆۋەن. ئەمما ئۇنىڭدىن باشقا ياۋروپا، كانادا، مانا ئامېرىكا قاتارلىق ۋە ئۇنىڭدىن باشقا مانا تۈركىيە، باشقا يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى بالىلىرىغا قاراپ باقايلى. بۇ قانچە؟ 5000، 10000 ئەتراپىدا ئوقۇغۇچى بالىلىرى بار. شۇ بالىلار، شۇ بالىنىڭكى ھەممىسى پەندە ئوقۇيدۇ. مانا پەندە ئوقۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ پەندىكى پەن، تېخنىكا ۋە ھاكازا ئىلىمنى ئۇلار ئىگە بولىدۇ. ئۇلار شۇنىڭغا ئىگە بولىدۇ، شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. مانا بۇ توغرىلىق بىر ئادەم بىر ئېغىز گەپ قىلمايدۇ. ئەمما دىنىي ئوقۇغۇچىلار، تالىبىل ئىلمى كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئانداق ئوقۇپ كەتتى، مۇنداق ئوقۇپ كەتتى، بۇنى تاشلاپ پەن ئوقۇش. ھەي، سېنىڭكى بالىلىرىڭ شۇنداق ئوقۇدى، شۇ نېمە قىلدى؟ شۇنى نېمە ئىش قىلىدۇ؟ دىندا ئوقۇتمايسەن. ئوقۇتماي تۇرغۇن بەش-تۆت ئادەمنىڭكى ئۆزى دىندا ئوقۇپ قالسا، سەن ئۇنىڭغا قىلمىغان ھاقارەت، قىلمىغان كەمسىتىش، قىلمىغان مۇشۇنداق ئۆچمەنلىكنى سەن قىلىسەن. بۇ قانداق ئەقلىڭ قانداق ئىشلەيدۇ سېنىڭكى؟ مىسال، بىزنىڭ ۋەتەننى دېسەك، بىزنىڭ ۋەتەننىڭكى ئۆزىدە 35 مىليون ئىنسان بار. تەخمىن، مانا 35 مىليون ئەتراپىدىكى ئىنسانلارنىڭكى بالىلىرى 5-6 مىليون دەيلى ئوقۇغۇچىلارنىڭكى ئۆزىدە. ھازىر خىتايلار قانداق قىلىۋاتىدۇ؟ ھازىر ئەلھەمدۇ، بىسمىللا دەيدىغان ئاشۇنداق ھالەتتە ئوقۇتمايدىغان ھالەتكە پەننى ئوقۇتىدۇ، يەنى ئۆزىنىڭ دېگىنى بويىچە پەننىدە ئوقۇتىمىز دەپ ئاشتاق قىلىۋاتىدۇ. مانا شۇ بالىلارنىڭ ئىچىدە 5 مىليون بالىلار ئەتراپىدا بۇ پەندە ئوقۇيدۇ. بۇ يەردە دىندا ئوقۇيدىغان ئادەم بارمۇ؟ دىندا ئوقۇيدىغان ئادەم بارمۇ؟ دىندا يوق. بۇ ئەھۋال قانداق بولىدۇ؟ ھەممىمىز مۇسۇلمان، مانا مۇئمىن، ئاللانىڭكى ئىنسانىيەتكە چۈشۈرگەن، ئەۋەتكەن مۇشۇ ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىكەنمىز. شۇ دىنىمىزنىڭكى ئۆزىگە ئىگە چىقىشىمىز كېرەك. ئىگە چىقىشنىڭكى ئۆزىدە، مانا ئۆزىمىز، مانا بىلىپ، چۈشىنىپ، ئۆزىمىز ئەمەل قىلىپ، ئۇنىڭدىن باشقا، مانا بالا-ۋاقىلىرىمىزنى ئۆگىتىپ، دىندا مانا كاتتا بىر ئالىم قىلىشىمىز كېرەك. چۈنكى دىنىي ئالىمنىڭكى، دىنىي ئىلىمنىڭكى ئۆزى شۇ ئادەمگە نىسبەتەن بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا ھەل قىلغۇچ، مانا مۇھىم نۇقتىنىڭكى ئۆزىنى بۇ دىنىي سەۋىيە، دىنىي ئالىملارنىڭ ئۆزى ئەھلى ئىلىم ئۈچۈن بۇ يەردە قويۇپ بەردى. بۇ بەكىتىپ بەردى. بۇ دۇنيادا ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، ما پاكىز، پاكىز ئەمەس دېگەننىڭ ئۆزى ئالدى بىلەن ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ مىسلىسىز نېمەتنىڭكى سەۋەبىدىن ئىنسانلار ئۆزىنىڭكى ھازىرقى مەدەنىيەت سەۋىيەسىگە، مەدەنىيەت مانا پاكىزلىق سەۋىيەسىگە ھازىرچۇ كەلگەن. بۇ توغرىدا ناھايىتى جىق مەزمۇن بار. ھەتتا 200 يىلنىڭكى ئالدىدا تەرەققىي تاپتۇق دېگەن دۆلەتلەرنىڭ ئۆزىدە ئوبورنىنىڭكى نەدە ئىكەنلىكىنى ئۇقمايدىغان، يەنە ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ ئىسلام دىنىغا مۇشەررەپ بولمىغان، مانا شۇنداق بىر مەلۇم بىر ئىنسانلارنى كۆرۈۋاتىمىز. ئاشۇ كالىنىڭكى سۈيدۈكىنى ئاشۇ ئىچىۋاتقان، يەنە تېزەكنى ئۆزىنى سۈركەۋاتقان، بۇ يەردە پاسكىنا، پاسكىنا ئەمەسكەن ئۇقمايۋاتقان، ئوبۇر نەرسە ئۇقمايۋاتقان مۇشۇ ھالەتنى ئېيتىۋاتىمىز. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا بىزگە نىسبەتەن ئەسلى ئىسلام دىنىدىكى بولغان بۇ دىننىڭكى مانا ناھايىتى كاتتا مۇھىم ئىكەنلىكى ئۈچۈن بۇ بەك زۆرۈر. يەر، بۇ بىزنىڭكى شۇ رايونىمىز، تۇرۇۋاتقان يەرلىرىمىزنىڭ ئىچىدە ئۆزىمىزدىكى دىنىي تەرەپتە يېتەكچىلىك قىلىپ، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، ما ھالال، ھالال، ھارام ئەمەس دېگەن، ئەلە دېگەن مۇشۇ نەرسىنى بىلدۈرۈپ بېرىدىغان بىر ئالىملار چىقمىسا، مانا بۇ پەرز كىپايە. ئەمما ھەممىنى ئوقۇش كېرەك. ھەممىنى ئوقۇشنىڭكى ئۆزى بۇ يەردە مۇھىم. بەزى نۇقتىلار بار، ئۇ يەردە ھەر بىر ئادەمنىڭكى بىلىشى ۋە ئۆگىنىشى بۇ پەرز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى مەلۇم دەرىجىدە رەسمىي دىنىي سەۋىيە يۇقىرى دەرىجىگە كېلىشنىڭكى ئۆزى بۇ مانا پەرز كىپايە بولىدۇ. ئەگەر شۇ رايوننىڭكى ئۆزىدە شۇ دىنىي ئىلىمنى مانا ئوقۇتىدىغان، شۇ دىنىي تالىپ، يەنى دىنىي ئالىم، ھاپىز مۇنداق قىلىدىغان بىر ئىنسان، بىرەر ئىككى ئىنسان چىقمايدىكەن، ئاشۇ مەھەللىدىكى ئىنسانلارنىڭ ھەممىسى گۇناھكار بولىدۇ. يەنى بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەن. مانا ئەمەلىيەت بولۇۋاتىدۇ. مانا ئۇ يەر بۇ يەردە كەلدى، بىرەر ئىككى مىڭ بالىلار، ئۇنىڭ ئىچىدە ھازىر ئىلاھىيەت دەيلىمۇ، يەنى ئۆزىدە دىنىي تەربىيەنى كۆرۈۋاتقان، دىنىي تەرەپتە ئوقۇۋاتقان قانچىلىك؟ قانچىلىك؟ مانا بۇلار دىنغا ئىگە چىقماي، دىنىي ئوقۇشنى مانا ئوقۇغىلى ئۇنىماي، شۇ ئارقىلىق مانا دىنىي ئىلىملارنىڭكى ئۆزى مانا بۇ يەردە مەخپىي بولۇپ يوقىلىپ كېتىپ، شۇ ئارقىلىق ئىنسانلار مانا دىندا بولمىغان نەرسىنى دىندا بار دەپ، توغرا بولمىغان نەرسە مانا توغرا دەپ، خاتا نەرسىنىڭ ئۆزىنى مانا ئۇ توغرا دەپ، ھارام نەرسىنىڭ ئۆزىنى ھالال دەپ مۇشۇنداق كېتىپ قالدى. بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ھاياتى قانداق بولىدۇ ئاندىن؟ بۇ دۇنيادا ماقۇل كەتسۇن ئەركىن بىر دۇنيا. ئۇ دۇنياغا ۋاقتىمىزدا مانا ئەمەلىيەتتە ئىش ئۇ يەردە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزدىكى مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىنىمىزغا رەسمىي ئىگە چىقىشىمىز، مانا بالىلىرىمىزنى بۇ دىندا ئامال بار ئوقۇتۇشىمىز، پەننى ئوقۇتمىسىمۇ ھەممە ئادەم ئۇنى دېمىسىمۇ ھەممە ئادەم ئۇنى ئوقۇتۇش زادى تۇرمۇشقا لازىم. يەنە بىرسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يەر تەۋرەش ئەھۋالى كۆپىيىپ كېتىدۇ دېگەن. يەر تەۋرەش ئەھۋالى كۆپىيىپ كەتتى دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى 1400 يىل ئالدى دېگەندىكىن، ھازىر قاراپ باقىلى. كۈندە دېگۈدەك بىر يەردە يەر تەۋرەۋاتىدۇ. بۇ قىيامەتتىكى يېقىن بولغانلىقنىڭ نېمىسى ئۇ؟ بەلگىسى دېگەن. يەنە بىر، يەنە بۇنىڭ ئارقىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ۋە يەتەقارەبۇ زامان»، زامان يېقىنلىشىپ كېتىدۇ دېگەن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى زامان بىلەن ۋاقىت بىلەن ھازىرقى ۋاقىت ئوخشاش. شۇ چاغنىڭ ئۆزىدە بىر كەچ-كۈندۈز 24 سائەت، 1 سائەت 60 مىنۇت، 1 مىنۇت 60 سېكۇنت، بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق. ئەمما ئۇ زامانلارنىڭ ئۆزىدە زاماننى شۇنداق ۋاقىتنى بەركىتىۋەتتى. شۇنداق كەچ بولمايۋاتقان، زامان ۋاقتى ئۆتمەيۋاتقان، يىل توشمايۋاتقان، مانا مۇشۇنداق ھالەتتە ئىدى. مانا ھازىرقى كۈنگە قاراپ باقايلى، ھەممىمىز بۇ گەپنى دېيىشىۋاتىمىز. ۋاي، ئاۋۇ يەردە ئانداق دېدى، مانداق دېدى، ھازىر مانچە ئۆتۈپ كەتتى، ۋاي، بىر ئاي توشۇپ كېتىپتۇ، دەپ مۇشۇنداق بولدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاخىرقى زامان بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭكى مەشغۇلاتى ناھايىتى جىق بولۇپ كېتىپ، شۇ مەشغۇلاتنىڭكى سەۋەبىدىن بۇ ئادەم زاماننىڭكى ئۆتۈپ كەتكەنلىكىنى ھېس قىلمايدىغان بىر تۇيغۇ پەيدا بولۇپ قالدى دەيدۇ. ھازىر قاراپ باقايلى، مەشغۇلات ناھايىتى جىق. بۇ يەردە بۇ مەشغۇلاتنىڭكى بۇ كۆپلۈكىدىن بىر ئادەمنىڭكى ئۆمرى يا بىر قانچە ئادەمنىڭكى ۋاقتى ئۇنىڭغا يەتمەيۋاتقان. شۇ كېچىلىك كۈندۈز، كۈندۈز كېچە ئۇلاپ مۇشۇنداق كېتىپ بارغان، مۇشۇ ھېلىقى چوڭ زاۋۇتلاردا ئىشلەۋاتقان ئىشچىلار ۋە ئۇنىڭدىن باشقا يەردە ئىشلەۋاتقان كىشىلەرگە قاراپ باقساق، مانا شۇنداق ئىش ئۆتۈپ كېتىدۇ. ئاپتوماتىك، يەنى رەسمىي بۇ، مانا ئاپتوماتىك، يەنى بۇ روبوتقا ئوخشاش، مانا مۇشۇنداق ھالەتتە ئىشلەپ كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بىر دەمنىڭ ئىچىدە 50-60 ياشقا كىرىپ قالغان ياكى ئۇنىڭدىن تۆۋەن يا ئۇنىڭدىن ئۆلۈپ كېتىپ بارغان. مانا بۇنى دەيمىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن. يەنە بىرسىگە نېمە دېگەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ۋە تەزھەرۇل فىتەن». مانا ئاخىرقى زامان يېقىنلاشقان ۋاقتى ئۆزىدە پىتنە-پاساتلار ناھايىتى جىق ئاشكارا بولۇپ قالىدۇ دەيدۇ. يەنى پىتنە-پاساتلار ئاشكارا بولىدۇ دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭدىكى سائادەت زامانلارنىڭ ئۆزىدە مانا پىتنە-پاسات دىننى دىندىن، ھەقىقەتتىن، توغرىدىن ئازدۇرىدىغان ھەر خىل پىكىر، ئېقىم، گەپ-سۆزنىڭكى ئۆزى، شۇنىڭدەك گۇناھ-مەسىيەت ۋە ئۇنىڭدىن باشقا خاتالىقنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزى ئاساس دېگەنچۇ يوقتى. ھازىرچۇ دىنىمىزگە مانا ئېتىقاد قىلىۋاتقانلارغا نىسبەتەن دەيلى، پىتنە-پاساتلارنىڭكى جىقلىقى، گەپ-سۆز، ھەرىكەت، قالايمىقان، ھەممىسى مەن مۇسۇلمان دەيدۇ. مۇسۇلمان دەپ تۇرۇپ مانا دەۋاتقان گېپى، قىلىۋاتقان ئىشى، بۇ قىلىش ئارقىلىق ئاندىكى قالغان ئادەملەرنى بۇ ئادەملەرنىڭكى سەۋەبىدىن ئازدۇرۇۋاتقان. ئۇنىڭ ئارقىلىق بۇ ئادەم ھەق بىلەن ناھەقنى، خاتا بىلەن مانا دۇرۇسنى ۋە ھارام بىلەن ھالالنى بىلمەيۋاتقان بىر دەۋرچۇ ياشاۋاتىمىز. شۇنداق بىر پاساتلار جىق. ھېچ يەر قارىساقچۇ بۇ يەردە ئىمكانىمىز بەرمەيۋاتقان. ھەممە گەپنىڭ ئۈستىدە شۇنداق ھېلىقى چىمىندەك، بىر يەرگە چۈشكەن چىمىندەك ۋاژ، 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 ۋاژ قىلىپ، ھەممىنى خاتا بىلەن ھەقنى بىلگىلى بولمايدىغان ھالەتكە ئەكىۋاتتى ھازىر. شۇنداق بولۇپ كەتتى. توپلاردا، ئىنتېرنېتلاردا. كىمنىڭ گېپى راست، ئۇ كىم ئۇ؟ ئۇنى ئۇقمايمىز. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ ھەدىستىكى ئاخىرىدا يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، «ۋە ھەتتا يەتەتاۋالۇن ناسۇ فىل بۇنيان» دېگەن. قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار مۇشۇ ئۆي سېلىش مەسىلىسىدە، بىنا، ئۆي سېلىش مەسىلىسىدە بىر-بىرسى بىلەن پەخىر قىلىشىدۇ دېگەن. مانا بۇرۇنقى زامانلارنىڭ ئۆزىگە قاراپ باقايلى. بىر ئادەمگە بىر ئېغىز يا ئىككى ئېغىز ساتمىدەك بىر ئۆي بولسا، ئۇ ھايات ياشاپ كېتىدۇ. ھازىرچۇ؟ ھازىر بۇ ئۆينىڭكى مانا، مېنىڭكى ئانداق ئۆيۈم بار، مانچە قەۋەت ئۆيۈم بار، مانچە بىنايىم بار، مەن ئانداق ئۆي، ما بىنادا ياشايمەن، مۇنداق لۈكس ئۆيلەردە مەن ياشايمەن دەپ، بۇ ئادەملەرنىڭكى شۇ شۇ ھېلىقى توپا ئارقىلىق سېلىنغان شۇ بىنا بىلەن بىر ئادەمنىڭكى قەدىر-قىممىتى شۇنىڭ بىلەن باھالايدىغان ھالەتكە بولۇپ كەتتى. شۇ ئادەمنىڭكى تېگى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئەڭ ئالىي، قىممەت باھالىق مانا بىنادا ياشاپ، شۇ ئۆيدە، شۇ يەردە كىرا ياكى ئېلىپ ئولتۇرغان بولسا، مانا بۇ ئادەملەرنىڭكى ئۆزى جەمئىيەتتە شۇنداق ئالىي ئادەم دەپ، شۇنداق ھۆرمەتلىك، ئۇلۇغ ئادەم دەپ، شۇنىڭدىن مانا ئۆرنەك ئېلىپ، يەنە دوراپ مۇشۇنداق قىلىپ كەتكەنلىكىنى كۆرۈۋاتىمىز ھازىر. خەلقلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا ئۇلۇغ ئۇلۇغ ئەمەس، پەس پەس ئەمەس دېگەنلىكنىڭكى مەسىلىسىگە ئۆزىنى، ئۆزىدىكى مۇشۇ توپىدىن ياسالغان نەرسىنىڭكى ئاشۇنداق سېلىشتۇرۇش ئارقىلىق، مانا توپا بىلەن بىر ئادەمنىڭكى قەدىر-قىممىتىنى بۇ يەردە مانا باھالاۋاتقانلىقىنى بۇنىچۇ كۆرۈۋاتىمىز. لېكىن ئىنسانلارنىڭكى ئەسلى قەدىر-قىممىتى بۇ يەردىكى ماددىي نەرسە بىلەنچۇ ئەمەس. بۇ ئىنسانلارنىڭكى ئەسلى ماددىي، ئەسلى ئۇنىڭكى قەدىر-قىممىتى نېمە بىلەن بولىدۇ؟ ئۇ ئادەملەرنىڭكى ئىنسانلىقى، ئەخلاقى، مەنىۋىيىتى ۋە روھىيىتىگە ئالاقىدار بولغان مانا مۇشۇ مەسىلىلەردە ئۇ ئادەمنىڭ قەدىر-قىممىتى بۇ يەردە باھالىنىدۇ. ئۇ قاۋۇلنىڭكى ئاساسى مانا قۇرئانى كەرىمدە مانا دېگەندەك ئىلىم. يەنە بىرسى نېمە؟ تەقۋا. مانا مۇشۇ ئىككى ئاساس نۇقتا بىر ئادەمنىڭكى ئۇلۇغ ئۇلۇغ ئەمەس ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا بەلگىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا ئىمان. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا سۈرە بەييىنىدە شۇنداق دەيدىكى، «ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھاتى ئۇلائىكە ھۇم خەيرۇل بەرىييە.» مانا ئىمان ئېيتقان، ياخشى ئىش قىلغان مانا كىشىلەرگە كەلسەك، مانا بۇلارنىڭكى ئۆزى پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ئەڭ ياخشى ئادىمى دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بىر ئادەمنىڭ ياخشى، ياخشى ئەمەسلىكىنى نېمە بىلەن باھالاۋاتىدۇ؟ ئىمان بىلەن ۋە ياخشى ئەمەلدىن ئىبارەت بولغان ياخشى ئەمەلنىڭ ئەڭ ياخشىسى نېمە؟ ئىلىم ۋە تەقۋا. خالىس ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلىم بولسا، ئۇ ئادەم تەقۋا بولسا، ئۇ نېمە ئەمەس، ئۇ بىر جەمئىيەتنى، بىر يەرنى ئىدارە قىلىپ، ئۇنىڭغا مانا باشقۇرىدىغان سالاھىيىتى يوق. ئەسلى بۇ. مانا ئاللا تائالا بۇ يەردە بۇنى شۇ ئوتتۇرىغا قويۇۋاتسا، ئىنسانلارنىڭكى ئۆزى ھازىر ماددا بىلەن سېلىشتۇرۇپ، ئۆزى ئەڭ قەدىر-قىممەت قىلىپ ئاللا ياراتقان بۇ ئىنسانلارنى، مېنىڭ پۇلۇم جىق، مېنىڭ ئۆيۈم ئانداق ئۆيۈم، مېنىڭ ئۆيۈم مانداق ياسىغان، 10 مىڭ كوي، 100 مىڭ كوي، 200 مىڭ كوي ياسىۋاتقان ئۆي مېنىڭكى. مانچە پۇللۇق بىنادا ئولتۇرۇۋاتىمەن دەپ، ئۆزىنى ئۆزى شەيتان ئاشۇنداق كۈشكۈرتۈش ئارقىلىق، بۇنى پۈيلەپ شۇنداق قىلسا، مەن شۇنداق كاتتا ئادەم ئوخشايدۇ دەپ، ئۆزىدىكى كىبىر ھالەتكە كىرىپ، كىبىر بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم دوزاخقا كىرىپ كېتىدىغان ئەھۋاللارغا دۇچ كەلگەننى ئۆزى بىلمەيۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ ئىنسانىيەتنىڭكى تەرەققىيات ئەمەس، ئىنسانىيەتنىڭكى ئەڭ پەس ھالەتكە چۈشكەنلىكىنىڭ بىر نېمە ئۇ؟ نەمۇنىسى. شۇڭا ئۆلىمالىرىمىز ھازىرقى ئەسىرنىڭكى ئۆزىنى جاھىلىيەت دەۋرى دەيدۇ. چۈنكى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى ئوتتۇرىغا قويغان ئىلىم ۋە تەقۋادىن ئىبارەت بولغان بۇ تەلىماتقا ئۇ ئادەم ئۇنىمايدۇ. ھەممىسى مۇشۇ دۇنيادا قېلىپ قالغان مۇشۇ ماددىي نەرسىلەر بىلەن خەلقنى ئۆلچەش ۋە باھالاش ئارقىلىق بۇ يەردە شۇ ھەممىسى شۇنىڭغا چۈشۈپ دۈمۈشكەن. مانا بۇ نەرسە چىرايلىق قىلسام، بۇ نەرسە كۆپەيتسەم، مەن ھالال بولامدۇ، ھارام بولامدۇ؟ مەن كاپىرلار ئىشىمىز يوق. كاپىر زادى شۇ كاپىر، ئۇ شۇنى قىلىدۇ. مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇلارغا نىسبەتەن ئەڭ ياخشىسى نېمە دەپ بار بىر قانچە ئايەتتە قۇرئانى كەرىمدە؟ مانا بۇ ئادەمگە نىسبەتەن ھاياتى دۇنيادىن ھاياتى ئاخىرەت ئەڭ ياخشى دەيدۇ. بۇ مانا ئەمما پارسىدىكى ئاخىرقى سۈرىدە بىر قانچە يەردە بۇنى ئاللا تەكىتلەيدۇ. شۇنداق دەپ تۇرسا، يەنى مۇشۇ دۇنيانى ئۆلمەيدىغاندەك مۇشۇنداق قىلىمىز، توغرا، بىز ئۇنى رەسمىي ئۆلمەيدىغاندەك تىرىشىپ، ئاشۇ شەكىلدە مانا ئۇنى ئىدارە قىلىپ، ئۇنى تېپىپ قىلىشىمىز كېرەك. ئەمما بۇنىڭ بىر ئۇسۇلى بار. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ مەزمۇندىكى مانا گەپنىڭكى ئۆزىنى 1400 يىلنىڭكى ئالدىدا دەپتى. ھازىر مانا ئەمەلىيەت بولغاندىكىن، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ دەلىلى. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن، قىيامەت يېقىنلىشىپ قالغان ۋاقىت يۈزىدە مانا مۇشۇنداق ئىشلار بولىدۇ دەپ. بەينە يەدەي سائەتى تەسلىمۇل خاسسەتى ۋە فۇشۇۋۇل تىجارەتى ھەتتا تۇئىنۇل مەرئەتۇ زەۋجەھا ئەلەت تىجارەتى ۋە قەتئۇل ئەرھامى ۋە فۇشۇۋۇل قەلەمى ۋە زۇھۇر شاھادەتى بىززۇرى ۋە كىتمانۇ شاھادەتىل ھەققى دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ گەپنى شۇ دېگەن. بۇ ھەدىسنىڭ مەزمۇنى ھازىرقى زاماندا بىز بۇنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن، قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا تۆۋەنكى بىر ئىشلارچۇ بولىدۇ. قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە. ئەمما مېنىڭ دەۋرىمدە ئەمەس دەيدۇ. قىيامەت يېقىنلاشقان ۋاقتىدا تۆۋەنكى بىر قانچە بىر قانچە قاتار ئىشلار بولىدۇ. ئۇنىڭكى بىرسى، مانا سالام، خۇسۇسىي سالام، سالامنىڭ ئۆزى خاسلىشىپ كېتىش. ھەر بىر تەبىقە، ھەر بىر پىرقە، ھەر بىر جامائەت، ھەر بىر گۇرۇھ، ھەر بىر تەبىقىدىكى، چۈشەنچىدىكى ئىنسانلارنىڭكى ئۆز ئالدىغا ئايرىم-ئايرىم سالام بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ نېمىنىڭ ئىچىدە بولىدۇ بۇ؟ مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا بولىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ دەيدۇ. ھازىر قاراپ باقايلى. ئەسلىدە مۇسۇلمان، مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك بىر قانچە ھەقلىرى بار دەپ، بۇنىڭكى ئىچىدە سالام بېرىش دېگەن. ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىش. مەيلى ئۇ تىجارەتچى بولسۇن، مەيلى ئۇ پىرقە بولسۇن، مەيلى ئۇ مەزھەپتىكى بولسۇن، ما تونۇش ياكى ئۇ مەزھەپ بولسۇن ياكى باشقا بىر چۈشەنچە، مەن مۇسۇلمانلا بولسا، مېنى ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭكى بىر شوئارى. بۇنى ئىشلىتىش كېرەك. بۇ مۇئمىن مۇسۇلمانلىقىنى ئىپادىلەيدىغان ئىسلام دىنىمىزدىكى مۇھىم بولغان شوئارلارنىڭكى بىرسى بۇ. مانا پەيغەمبەر بۇ توغرىلىق ناھايىتى جىق ھەدىسلىرى بار. ئەمما ھازىرقى كۈندە كەلگەن ۋاقىتتا نېمە دەيدۇ؟ سالامنىڭكى ئۆزى، بىر-بىرسى كۆرۈشكەن ۋاقىتتا ئۆزى دېيىشىدىغان گەپنىڭكى ئۆزىمۇ، يەنى سالام بېرىشمۇ ئايرىم-ئايرىم بولۇپ كەتتى. بۇنى ئاشتاق قىلىمىز، ھازىر كۆرۈۋاتىمىز. سالام، ئەسسالامۇ ئەلەيكۇم دېمەيدۇ. مەسىلەن، جىق مۇسۇلمان، مەسىلەن، ئەسكەرنىڭ بىر سالام نېمىسى بار، ساقچىنىڭكى بار، بىر جامائەتنىڭكى بىرسى مۇنداق بار، ئاغزى ئەسسالام دېسىمۇ، مەسىلەن، مۇسۇلمان، يەنە بىرسى مۇنداق دەۋاتقان، يەنە بىرسى مۇشۇنداق قىلىۋاتقان. مەن ئاش سالام بېرىش ئارقىلىق ئاشنىڭكى ھەرىكىتىدە قايسى بىر جامائەت، قايسى بىر فىرقىغا، قايسى بىر ئىدېئولوگىيەگە مەنسۇپ ئىكەنلىكىنى بۇ يەردە چۈشۈپ بىلىۋالالايمىز. مانا بۇ ھازىرقى كۈنىمىزنىڭكى ئۆزىدە نېمە بولۇپ كەتتى بۇ؟ ئومۇملىشىپ كەتتى. ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا دەپ سالام بەرسەك، بۇ مۇتەئەسسىپ، بۇ بولسا مۇتەرەججى، يەنى بۇ خۇراپىي، بۇ گارانت كاللىدىن ئىبارەت بولغان، مانا شۇ ئادەمنىڭ سالامى دەپ ياراتمايدىغان ھالەتكە كەلدى. ئەمما ئۇنىڭ قارشىسى بولغان سالام قىلىپ قالسىچۇ، ياخشىمۇسىز؟ نېمە يەۋاتىسىز؟ ۋاي ئانداق، ۋاي ياخشى گۈزەل، ۋاي ئىيى كۈنلەر، بۈيۈك كۈنلەر دەپ قالسا، بۇنىڭكى مەدھىيلەشكەنلىكىنىكى بۇنى نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى ھەممە ئادەم بۇنى قىزىقىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئەسلى بۇ مۇسۇلماننىڭ سالامىچۇ بۇ ئەمەس. ئەمما كاپىر بولسا مەيلى، كاپىرنىڭكى ئۆزىنىڭ بۇنداق سالامنى قىلمايدۇ. يەنە بىرسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى زامان بولغان ۋاقىتتىكى ئۆزىدە تىجارەت قىلىشتىكى ئۆزى مانا ئومۇملىشىپ كېتىدۇ دېگەن. ھەتتاكى ئومۇملىشىپ كېتىپ، ئايال بولغان ئادەم ئۆزىنىڭكى ئېرىغا شۇ ئېرىنىڭكى قىلغان تىجارىتىگە ياردەم بېرىدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللىنىپ كېتىدۇ دېگەن. ھازىر، مەسىلەن، بىزنىڭكى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە 40-50 يىل يا 30 يىلنىڭكى ئالدىدا دەيلى، قىلىدىغان تىجارەت پەقەت ئۆزىمىزنىڭكى مەھەللىسىدە، ئېشىپ كەتسە ناھىيىمىزدە، ئېشىپ كەتسە ۋىلايەت ياكى شۇ رايوننىڭ ئىچىدە بولاتتى. شۇ يەردە تىجارەت بولۇپ، شۇ يەردىكى تىجارەتتىكى ماللىرىنىڭكى ئاياغ ئاپىرىپ، ماياغ قىلساق، ئۇ چاغ تىجارەتكە پايدا ئالىتتۇق. پايدا ئالىتتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەت شۇ دائىرىنىڭ ئىچىدىچۇ بولاتتى. ھازىرچۇ تىجارەتنىڭكى ئۆزى ئومۇملىشىپ، خەلقئارالىشىپ كېتىپ، بۇ يەردىكى بولغان بىر مالنىڭكى تىجارىتى ما يەردە بولسا، دۇنيانىڭكى ئۇ چېتىدىكى مالنىڭكى، شۇ مالنىڭ تەسىرىگە مانا باھاسىغا تەسىر قىلىدىغان بىر ھالەت بولۇپ كەتتى. يەنى كۈرەسەل دەيدۇ. مانا مۇشۇنى كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ تىجارەت شۇنداق جىق ئاۋۇپ كېتىپ، بۇ تىجارەت قىلىشقا بۇ ئەر كىشىلىك ۋاقتى يەتمەي، ھەتتاكى ئۆزىنىڭكى ئايالى ئەسلى ئۆيدە تۇرۇشقا تېگىشلىك بولغان بۇ ئايالنىڭ ئۆزى تىجارەتكە سالىدۇ دەيدۇ. تىجارەتكە ئاندىكى بۇ ئايالى ياردەم قىلىدۇ. مۇشۇنداق بىر ھالەتچۇ بولۇپ كېتىدۇ. ھازىر شۇنداق بولۇۋاتامدا؟ ھازىر بولۇۋاتىدۇ. يەنە بىرسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزى، يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى دۇنيانىڭكى ئەجىلى توشۇپ ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنە شۇنداق بىر ئىشلار بولىدۇكى، ۋەقەتۇل ئەرھام. ئۆزىنىڭكى ئانىسىنىڭكى قارنىدىن، قورسىقىدىن بىر يەردىن چىققان قېرىنداشلىرى بىر-بىرسى بىلەن ئالاقىنى ئۈزۈۋاتىدۇ دەيدۇ. بىر-بىرسى ئۈزۈلۈشۈپ، بىر-بىرسى گەپلەشمەي، بىر-بىرسى ئادالىشىپ، كىچىككىنە بىر دۇنياۋى مەنپەئەت، دۇنياۋى بىر كىچىككىنە بىر نەرسە سەۋەبىدىن ئاشتاق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەسلى شۇ قېرىنداشلارنىڭكى، شۇ تۇغقانلارنىڭكى ئەسلى كەلگەن يېرى نېمە؟ ئۇ يەرنىڭكى ھەممىسىنىڭكى بىر. بۇ يەردە چىققاندىن كېيىن ئاتىسى بىر، ئاپىسى بىر، چىققان يېرى بىر، ئىككىلىسىنىڭكى كەلگەن مەنبە سۈيىچۇ، ئاتىسىنىڭ سۈيى، ئاپىسىنىڭكى نېمىسى، مانا رەھمىگە چۈشۈپ كەلگەن نەرسىسى بىر. مانا ما ئاكام، ما ئاچام، ما سىڭلىم دېگەن بىلەن. بۇ ئەسلى ماھىيەتتە بىر يەردە كەلگەن نەرسە، بۇ يەردە كېلىپ ئىككى يەردە ئاپىسىنىڭكى رەھىمىگە چۈشۈپ، بۇ ئىككى سۈيىنى تەركىب تېپىپ، ئاندىن كېيىن بۇ بىر بولۇپ، ئاندىن كېيىن بالىلار چىققان. بۇ ئادەممۇ يەنە بۇ ئاكا، ئاچا، سىڭىل بولغان ئادەملەرنىڭ ئۆزىمۇ يەنە شۇ ئادەمنىڭكى مەنىسىدىن كەلگەن. يەنە شۇ ئانىسىنىڭكى قورسىقىدىن چىققان. مۇشۇنداق تۇرغۇن، مۇشۇنداق بىرلەشتۈرۈش، ئۇنىڭدىن باشقا مۇئمىن، ئۇنىڭدىن باشقا مۇسۇلمان، ئۇنى بىر مىللەت تۇرغۇن. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ئۆزى بىر ئائىلىدە ياشاپ، مۇشۇنداق بولۇپ تۇرغۇن. ئۇ ئادەم ئوتتۇرىسىدا كىچىككىنە بىر، ھېچقانداق بىر قىممىتى يوق. مۇشۇنداق سەۋەبنىڭ جەھەتتىن ئادا-جۇدا بولۇشۇپ، بىر-بىرسى گەپلەشمەيدىغان، ھەتتا بىر-بىرسى گەپلەشمەيدىغان تۈگۈل، بىر-بىرسىگە دۈشمەن بولۇپ، بىر-بىرسىگە مۇنداق زەرەر يەتكۈزىدىغان، ھەتتا ئۆلتۈرىدىغان ئىشلارچۇ بولۇپ كەتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بۇنداق بىر ئىشلارچۇ يوقتى. مانا بۇ ئىش ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا مۇشۇنداق بولۇپ كەتتى دەپتى. ھازىر كۆرۈۋاتىمىز. بىر ئادەم ئاكا-ئاچىسى بىلەن ياكى ئىنىسى بىلەن ئۇرۇشۇپ، كىچىككىنە بىر قىز ئۆمۈر بويى گەپلەشمەيدىغان. ئۆمۈر بويى مۇشۇنداق بىر-بىرسىگە ئىزدەشمەيدىغان، بىر-بىرسىگە كارى يوق مۇشۇنداق ھالەت ئومۇملىشىپ كەتتى. بۇ مانا ئەڭ چوڭ خاتانىڭكى، مانا گۇناھنىڭ نېمىسىدىن بۇ قاتارىدىنتى. مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەم مانا مۇشۇ ئىشنى قىلىدۇ. ئاماقۇل كاپىرغۇ مەيلى قىلسۇن. شۇ كاپىرلارنىڭكى شۇ قىلغىنى بىز مۇسۇلمانلارمۇ دوراپ ئاشۇ ئىشنى شۇ قىلىۋاتىمىز. ئەمدى يەنە بىرسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ يەردە شۇنداق دېدىكى، وظهور الشهادة بالزور. ئاخىرقى زامان بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى كائىناتنىڭكى ئەجىلى توشۇلغان ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بىر ھالەت، ئېچىنىشلىق، خاتا بىر ئىش ئاشكارا بولىدۇكى، قاپقارا خاتا، ناھەق، مانا توغرا بولمىغان شۇنداق ئىشلارغا، مانا خاتا، يالغان ئىشلارنىڭكى ئۈستىگە، مانا راست دەپ گۇۋاھلىق بېرىدىغان بىر ھالەت بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇنى ھازىرچۇ كۆرۈۋاتىمىز. ھەقنى سوقىدىغان، ھەقنى سوقۇپ، ناھەققە ھەممە ئادەم توغرا ئېيتتى، مانا شۇ راستى، ئاشۇ دەپ، ئاشۇنداق بۆھتان چاپلاپ، يوقنى بار، بارنى يوق قىلىپ، ئاقنى قارا، قارىنى ئاق قىلىدىغان مۇشۇنداق بىر كەيپىيات، مۇشۇنداق بىر ھالەت ئەۋج ئېلىپ كېتىدۇ دەيدۇ. بىزنىڭكى ھازىرقى، بولۇپمۇ ئۇيغۇر مەسىلىسىگە قاراپ باقايلى. بولۇپمۇ ھازىرقى چەت ئەلدە ياشاۋاتقان ئەھۋالىمىزغا قاراپ باقايلى. بۇ ئادەملەرنىكى شۇنداق قاراپ باقساق، شۇنداق ھاقارەت، شۇنداق بولمىغان ئىشنى بولمىدى دەپ ئاشتاق قىلىۋاتقان بولدى. بولمىغان ئىشنى بولدى، بولغان ئىشنى بولمىدى دەپ، ھەقنىڭ ئۈستىدە بولغان ئادەمنى قارىلاۋاتقان، ئۇنى بۆھتان چاپلاۋاتقان، ئۇنى كەمسىتىۋاتقان، ئۇنى يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتقان. مانا مۇشۇنداق كىشىلەرنى شۇ كۆرۈۋاتىمىز. ئەمما بۇنىڭكى ئەكسى بولغان كاززاپ، ئالدامچى، خائىن، مۇناپىق، مۇشۇنداق ئادەمنى ئەخمەق قىلىدىغان، مۇشۇنداق قەلبى كېسەل، مانا ئۇ ئىشنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە رايى، ئۇنىڭكى سالاھىيىتى بولمىغان ئادەمنى ئۇقۇپ تۇرۇپ، مانا ئۇنى داڭلاپ، شۇنداق ئاغزىمىزدىن كۆپۈك چىقماي، قەلىمىمىزنى خەت يازىمەن دەپ شۇنداق ئارقا-ئارقىدىن يېزىپ كېتىپ بارغانلىقىنى نېمە قىلىۋاتىمىز؟ داڭلاپ كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ مانا بۇ ئىنساننىڭكى ئەسلى ھاياتىنىڭكى ئاخىرلاشقانلىقىنىڭكى، ئىنساننىڭكى بۇ ھاياتى دۇنيادا، بۇ يەر شارىدا، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ كائىناتنىڭكى، ئەسلى كائىناتنى ئىنسان دەپ ياراتقاندىكى ئاللا تائالا بۇنىڭكى ئەجىلىنىڭكى ياخشى يامان ئاخىرلىشىپ قالغانلىقىنى، بۇ ھايات، بۇ ئىنساننىڭكى بۇ ھاياتلىق بىلەن، بۇ كائىنات بىلەن بىللە ئەمدى ياشاشنىڭكى لاياقىتىنىڭكى توشقانلىقىنىڭ نېمىسى بۇ؟ ئالامىتى. مانا شۇ ئالامەت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن قىيامەت بولىدۇ. ھازىر كۆرۈۋاتىمىز. بىزنىڭكى داۋايىمىزدا، بىزنىڭكى ئىشلىرىمىزدا، بىزنىڭكى ئېلىپ بارغان مۇشۇنداق ئىشلىرىمىزدا كىمنىڭ ھەق، كىمنىڭكى ناھەق، بۇنى بىلىۋاتىمىز. شۇنداق توغرا، خالىس، ئۆمۈر بويى شۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى مانا كۆزگە ئىلماي، ئەمما ئۇنىڭ قارشىسىغا چىققان، ئۇنىڭ كىم ئىكەنلىكىنى بىلمىگەن كاززاپ، ئاشۇنداق قويمىچى، ئاشۇنداق بىر لالما ئىتلارنىڭكى ئۆزىگە كەلسەك، مانا ئۇنى ھە دەپ پۈركۈپ ئارقىدا، مانا بۇ قانجۇقنىڭكى ئارقىدا بىر نەچچە ئەركەك ئىت يۈگۈرگەندەك ئۇنىڭ ئارقىدا يۈگۈرۈپ كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ بىزنىڭ ھالىمىز مۇشۇ يەرگە كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولماقچى؟ بىزگە نىسبەتەن قىيامەت مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مۇستەقىللىقىمىز يوق، دۆلىتىمىز يوق. ئۆزىمىزنىڭكى ئىنسان يەر شارىنىڭ ئۆزىدە قالغان 7 مىليارد نەچچە يۈز مىليون ئىنساننىڭ قەدىر قىممىتى تۇرۇپ، ھەر بىرسىنىڭكى نەگە بارسا، مانا ئىگىسى بولغاندەك، بىزنىڭكىچۇ ھېچقانداق ئىگىمىز يوق. بىز شۇنىڭغا نېمە بېرىمىز؟ گۇۋاھلىق بېرىمىز. توغرىتى، ئانداق قىلغانتى، مانا مۇنداق قىلغانتى دەپ. يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىيامەت ئاخىرلاشقان ۋاقتىمىزدا قەلەمنىڭكى ئىشى ئاشكارا بولۇپ كېتىدۇ دېگەن. يەنى پۇشۇۋۇل قەلەم. قەلەمنى يېزىش ئارقىلىق، مانا ھەممىمىزگە مەلۇم، 50-60 يىلنىڭكى ئالدىدا مانا يېزىقچىلىقتىن ئىبارەت بولغان خەت يازىدىغان ئادەملەر ناھايىتى ئازدى. مەتبەئەمۇ ئازدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتبەئە بېسىپ مۇنداق باسىدىغان ئىش يوق. ھەر بىر ئادەم يېزىپ مۇشۇ قىلىش ئارقىلىق بىر كىتاب، بىر كىتاب كۆچۈرۈپ مۇشۇنداقچۇ قىلاتتى. ناھايىتى ئازدى. ھازىرچۇ يېزىقچىلىق ئىشى شۇنداق ئاۋۇپ كەتتىكى، مانا ھەممە ئادەم قەلەملەر ئاۋۇپ، دەپتەر قەغەزلەر ئاۋۇپ، شۇنداق ئىشلەتمەيدىغان ھالەتكە كېلىپ، ئۇ سېسىپ تونۇلاپ، تونۇلاپ ئاشتاق قىلىۋاتىمىز. ئەمما بىزنىڭكى ئالدىمىزدىكى ئەسىرلەردە قانداق بولغان، ئۇنىڭ باش تەرىپى، ئۇنىڭ ئالدىلىرىدا قەغەز يوق، قەلەم يوق. رەڭنى بىر نەرسە رەڭلەر ئەكىپ چىلاپ، مۇنداق قاپقارا قىلسا شۇنى يېزىدىغان. قەغەزنىڭ بىر نەرسىسى يوق، ئاشۇنداق مانا دەرەخنىڭكى يوپۇرماقلىرىغا، تېرىلارغا، تاشلارغا، مانا مۇشۇنداق توپىلارغا يېزىپ ئاشتاق قىلغانلىقىنى شۇ بىز بۇنى بىلىمىز. مانا ھازىر شۇنداق بولۇپ كەتتى. شۇنداق بولۇپ كەتتى دەپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ دەپتى قىيامەتنىڭ ئالدىدا. مانا ھازىر بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز. ئەمدى يەنە بىر ئالامەت، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئاخىر زاماننىڭكى ئالدىدا بولىدىغان بىر قانچە ئالامەت بار دەپ، شۇ ئالامەتلەر قاتارىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: إن من أشراط الساعة أن يرفع العلم ويكثر الجهل ويكثر الزنا ويكثر شرب الخمر دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. مانا قىيامەت قايىم بولۇشنىڭكى ئالدىدا بىر قانچە ئىشلار بولىدۇ. شۇ ئىشلارنىڭكى قاتارىدىن، مانا ئابۇيام ئوقۇغان ھەدىسىدىكىدەك، دىنىي ئىلىم كۆتۈرۈلۈپ كېتىدۇ. جاھالەت، دىننى بىلىدىغان، ھەقىقەت، ھەقىقىي مانا دىنىي ئىلىمنى راۋۇرۇس بىر شەكىلدە بىلىدىغان، مانا بۇ كىشىلەر، مانا بۇ ئىلىم، ئۇ نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ ئازلاپ كېتىدۇ. بۇنىڭغا قارىتا دىنىي ئىلىمغا بولغان مانا جاھىللىق، بىلمەسلىك ئەۋج ئېلىپ كېتىدۇ. نېمىكى دەپ، ھەتتا سۈننەت چاغلىق بىر نەرسىنى، كۈندە ئوقۇيدىغان بەش ۋاق ناماز، كۈندە ئوقۇيدىغان، ئالىدىغان تاھارەت، مانا كۈندە بولىدىغان پائالىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان مۇشۇنداق ھالەت ئەھۋاللارچۇ ئەۋج ئېلىپ كېتىدۇ دېگەن. ھازىرچۇ، مانا ھازىر مانا قولىمىزدا ھەر خىل كىتابلار بار، تەرجىمە قىلىندى، يېزىلدى، ئىنتېرنېت دېيىلىۋاتىدۇ، تەبلىغ قىلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. شۇنداق تولۇق بۇ ئادەملەر ئەسلى بۇ دىنىي مەسىلىنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئالىم بولۇپ، ھەممە ئادەم شۇنداق توغرا بولۇپ كەتسە بولاتتى. لېكىن مۇشۇنداق ئەۋج ئېلىپ، مۇشۇنداق ئاشكارا بولۇپ كەتسىمۇ، بۇنىڭدا يەنە جاھىللىق بۇ يەردە ئەۋج ئېلىپ كېتىپ بارىدۇ. ھەتتا ئۇقمايۋاتىدۇ ئەمدى ئۇ ئادەم ئۆزى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئاخىرقى زامان بولغان ۋاقتىمىزدا زىنا كۆپىيىپ كېتىدۇ دېگەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانى ۋە ئۇنىڭدىن كېيىنكى، يەنى 100 يىلنىڭكى ئالدىغىچە بولغان ئارىلىقتا زىنا ئىش دېگەن يوق دېيەرلىكتى. ئۇنداق بىر ئىش يوقتى. مانا شۇ زامانلارغا كەلگۈچىلىك زىنا دېگەن يوقتى. ئۇنىڭدىكى زىنانىڭكى ئۆزىنى رەسمىي كۆپىيىپ ئەۋج ئېلىپ، ھەتتا بۇ تىجارەت ۋە ئۇ ئادەمنىڭكى رەسمىي پۇل تاپىدىغان بىر كەسپىي ئورنىغا نېمە قىلىپ كەتتى؟ ئايلىنىپ كەتتى. ئايلىنىپ كېتىش ئارقىلىق بۇ كۇپۇر، بۇ مۇناپىقلارنىڭكى سۈپىتىنى، قىلىقلىرىنى مەن مۇسۇلمان دېگەن ئادەملەرنىڭ ئۆزى بۇنىڭدىن دوراپ، ئاندىن كېيىن بۇ كىشىلەرنىڭ ئۆزى شۇ ئىشنى قىلىپ كەتتى. ياكى ئۆزىدىكى نەپسىگە مانا ئىگە بولالماي، ياكى ئۇ ئادەم توي قىلماي ياكى ئايال ئالماي، شۇ ئارقىلىق قەلبىدىكى كېسەل، شەيتاننىڭكى ۋەسۋەسىسى بىلەن ئاشۇنداق زىنا جاي جىق بولۇپ، مانا ئەمەلىيەتتىكى چوڭ زىنا. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، زىنانىڭكى ئۆزى كۆزنىڭ زىناسى قالاش، قۇلاقنىڭ زىناسى ئاڭلاش، مانا، ئاغزىنىڭ زىناسى گەپ قىلىش، پۇتنىڭ زىناسى مېڭىش دېگەن. مېڭىش دەپ ئۇنىڭكى رەسمىي ئۇنى ئەمەلىيلەشتۈرىدىغان زىنا قاۋۇ، چوڭ زىناكى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش دېگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە كەلسەك ھازىر، مانا چوڭ زىنادىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ھازىر ئەركىنلىك دەپ ھەر خىل ئىشلارنى قىلىپ مۇشۇنداق بولغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا كۆز زىناسى، قۇلاق زىناسى، ئاغزى زىناسى، پۇت زىناسى، قول زىناسىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى ناھايىتى ئەۋج ئېلىپ كەتتى. ھەر بىرىمىزنىڭ مانا ئۆيدە ھەممىسى دېگەندەك تېلېۋىزور بار. تېلېۋىزوردا قاناللاردا ھەر خىل قاناللارنى بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا قولىمىزدا تېلېفون بار، ئىنتېرنېت بار. مانا قولىمىزدا كۆزىمىز كۆرۈۋاتىمىز، قۇلىقىمىزدا ئاڭلاۋاتىمىز. مانا بۇ ناھايىتى جىق بولۇپ كەتتى بۇ زىنانىڭ ئۆزى. بۇنى ھازىرچۇ مانا 40-50 يىل ئالدىدا بارمىتى بۇ ئىش؟ يوقتى. پەقەت ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى ئۆزىگە قاراپ باقايلى، شۇنداق ئۆزى مەيلى كاپىر بولسۇن، مەيلى غەيرىي دىندىكىلەر بولسۇن، بۇلار ئۇلار كىيىمنى ناھايىتى ئايالدەك شۇنداق كەڭرى، مۇنداق كىيەتتى. 50-60 يىلنىڭكى ئالدىدىكى ئاشۇ، يا 100 يىلنىڭكى ئالدىدىكى دەيلى، ئاشۇ يەردىكى رەسىم ۋە ھاكازا بىر نەرسە قاراپ باقايلى. ئۇ چاغنىڭكىدەك ھازىر مانا كوچىغا چىقساق مانا بىر كىيىم بار، بىر يوق. بۇ كىيىم بار يوقلۇقنىڭكى ئۆزىدە تېخىمۇ تەرەققىي قىلىپ، ھەتتاكى كىيىم بار يوق ئىكەنلىكىنى، ئاش قىپيالىڭاچ ئىكەنلىكىنى مېنى مەن دەپ ھەممە يەرنى ئۇقۇپ تۇرغانلىقىنىڭ ئۆزى تېخىمۇ داڭلاپ شەيتانلار. ۋاي، بۇ دېگەن ئانداقكەن، مودېلىستكەن. مۇ دېگەن مۇنداقكەن، ما دېگەن ئادەمكەن، ما دېگەن ئۈنلۈكەن، ما دېگەن پەننانكەن دەپ بەرسە، ئاشۇنىڭكى جەمئىيەتتىكى ئەڭ يۇقىرى تەبىقىدىكى ئىنسانلار ئاشۇنىڭدىن ئۆگەنسەك بولىدۇ دەپ، ئۆزىنىڭكى ئادەتتىكى تۇرمۇشىنى تارتىپ، ھەممىنى شۇنىڭكى قىلىقىدا قاراپ ئۆگىنىدىغان بىر ھالەت بولۇپ كەتتى. بۇ زىنانىڭكى ئاشكارا بولۇشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. بۇنى شۇ كۆرۈۋاتىمىز. يەنە بىرسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە ئاخىر زامان بولۇشنىڭكى ئالدىدا ھاراق ئىچىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش ئاۋۇپ كېتىدۇ دەپتى. مانا بىزنىڭكى زامانلىرىمىز، مەسىلەن، مەيلى 40-50 يىل، 60 يىلنىڭكى ئالدىدا ھەر بىر مەيلى ھاراقنى بىلمەيتتۇق، ئۇقمايتتۇق. ما بۇ گەپنىڭ ئۆزى، ما ئىسلامىي، ما مۇسۇلمانلار بار دېگەن جەمئىيەتتە بولۇۋاتقان گەپ. ئەمما كاپىردا زادى ئۇ، زادى ئۇنى قىلىدۇ. ھازىر قانداق بولۇپ كەتتى؟ ھازىر ئەركىنلىك، دېموكراتىيە دېگەن مۇشۇ زەھەرخەندىلىك پىكىرنىڭكى ئاستىدا. ئىسلامىي ھاكىمىيەت يوق. ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس رۇكنى بولغان بۇ ئىشنى قىلىدىغان ھەقىقىي بىر تۈركۈم ئىنسانلارچۇ يوق. مانا مۇشۇ سەۋەبتىن مانا مەھەللە-مەھەللىدە، مانا بۇ مەھەللە-مەھەللىدىن باش ساتىدىغاندىن باشقا، مانا پۈتۈن ئىنتېرنېت دۇكانلاردا ئوچۇق ئاشكارا ساتىدىغان ھاراقنى ئىچىدىغان شۇنداق ئىش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى مەدەنىيىتى ئەڭ ئۇلۇغ ئىنسان دەيدىغان ھالەتكە كېلىپ كەتتى. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇرۇنچۇ دېگەن. مانا ھازىرچۇ بۇنى كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ ئىسپاتى. مانا بۇنداق گەپنىڭكى ئۆزىنى ھەر قانداق مۇتەپەككىر، ھەر قانداق ئالىم، پروفېسسور، ھەر قانداق ئاللامە بۇنىچۇ 1000 يىلدىن كېيىن بولغان، 100 يىلدىن كېيىن بولغان ھېچكىم بىلەلمەيدۇ. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىلنىڭكى ئالدىدىچۇ بۇنىچۇ دېگەن. يەنە بىرسىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ لَيَأْتِيَنَّ عَلَى النَّاسِ زَمَانٌ لَا يَبْقَى مِنْهُمْ أَحَدٌ إِلَّا أَكَلَ الرِّبَا فَمَنْ لَمْ يَأْكُلْهُ أَصَابَهُ مِنْ غُبَارِهِ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان ھەدىستە شۇنداقچۇ دېگەن. ئادەملەرگە بىر زامان كېلىدىكى، بۇ زاماننىڭكى ئىچىدە ھېچقانداق بىر ئادەم رىبانى يېمەيدىغان بىر ۋاقىت يوق. رىبادىن خالىي بولۇپ، رىبانى يېمەيدىغان، رىبا يېمەيمەن دەيدىغان بىر زامانچۇ قالمايدۇ. ھەر قانداق ئادەم ئۆسۈمنى، جازانى يەيدىغان بىر دەۋر، بىر زامانچۇ جەزمەن كېلىپ قالىدۇ دەيدۇ، جەزمەن كېلىدۇ دەيدۇ. ھەتتا كىمكى شۇ ۋاقىت ئۆزىدە بەك تەقۋا، بەك ئېھتىيات قىلىپ، بەك ئۇ چاغدا دىققەت قىلىپ، ئۇ ئادەم بۇنىڭدا ساقلانسا، ھېچ بولمىدى دېگەندە، بۇ ئادەمگە شۇ رىبانىڭكى توپى بولسىمۇ، چاڭ-توزان بولسىمۇ، ئۇ ئادەم يېتىپ قالىدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھازىر كۆرۈپ باقايلى. ھازىر دۇنيانىڭكى نەگىلا بارايلى، بۇ رىبانىڭكى ئۆسۈمنىڭ ئىشى ھەممىسى شۇ، ھەممە يەردە شۇ بار. بۇنىڭ بىلەن ئىش قىلىنمايدىغان ھالەت بولۇپ كەتتى. مەيلى تىجارەت، مەيلى ھەر قانداق ئىش بولسا، ئاساسىي جەھەتتىن چوڭ ئىش قىلىمەن دېگەن ئادەمگە نىسبەتەن، مانا بۇ ئىشتىن خالىي بولمايدىغان ھالەت بولۇپ كەتتى. بۇ ئىش مانا بانكا بىلەن بولىدۇ. بانكىنىڭ ھەممىسى دېگۈدەك بۇ نېمە بۇ؟ رىبا. ئۆسۈم جازانى بىلەن ئاشۇنداق مۇئامىلە قىلىنىدۇ. ئەمما بۇ ئادەم مەن بۇنى قىلمايمەن دېسە، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا مەيلى نەرسە جىق يەرنىڭكى ئۆزىدە دەيلى، ھېچ بولمىدى دېگەندە، مەسىلەن، ئېلېكتىرىك، سۇ ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نېمىلەر بار، فاتۇرالار بار. فاتۇرالارغا قاراپ باقساق، ئۇنىڭ مەلۇم ۋاقتى مۇشۇ دەيدۇ. شۇنداق بىر كۈن، ئىككى كۈن ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئاپىرىپ جازا دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ ئۆسۈم. ئەمدى بىز ئەمدى بۇ يەردە، بۇ شەھەرچىلىك، بۇ دۇنيا ياشىمايلى ئەمدى. مەن ئېلېكتىرىك يوق، دوئال گاز يوق، سۇ يوق يەردە جاڭگال ئېلىپ ياشايلى دېسەك، ئۇ چاغدا ياخشى. ئەگەر ئۇنىڭغا بىز كۈچىمىز يەتسە. ھازىر ھەم دۇنيادا جاڭگالمۇ قالمىدى-دە ئەمدى. ئۇ بىر ئادەمنىڭ ئاياق باسمىغان بىر يەر ئاساسىي جەھەتتە يەر شارىدا يوق. ھەممە يەرگە بېرىپ بولدى. ئۇ يەردە ھەممە يەردە ھازىر تور شەكلىدە ئۇ يەردە ئىلىنىپ بولدى. ھايات مۇشتاق دەرىجىگە يېتىپ كەتتى. ھازىر قاراپ باقايلى مانا. رىبا دېگەن بىزدىكى شەھەردە قانداق بولسا، يېزىدىكى ئاشۇ تارىم، ھېلىقى يېزا قىشلاق، ئاشۇ مانا باياۋان ۋە ئۇنىڭدىن باشقا يايلاقتا ياشاۋاتقان ئادەملەردىن تارتىپ ئاشۇنىڭ ئۈچۈن مانا موھتاج بولۇپ قالدى. ئۇلار ھېچ بولمىدى دېگەندە تېلېفون، ئېلېكتىرىك، بۇنى ئىشلەتمىسە بولمايدىغان ھالەتكە كېلىپ قالدى. شۇ ئارقىلىق بۇ ئادەم بىر كۈن، ئىككى كۈن شۇنداق ئۆتۈپ كەتكەن ۋاقتىدىن ئاپىرىپلا ئاندىن كېيىن مانچە پۇلچە كېسىدۇ. ئەمما بەزى بىر دۆلەتلەر بار، ئىسلامىي بانكا دەپ ھازىر ئوتتۇرىغا قويۇۋاتقان، ئۇ رىبانى يوقىتىمىز دەپ. بۇ ناھايىتى بىر ياخشى بىر ئىش. بۇچۇ تەرەققىي قىلىشقا ناھايىتى مۇۋاپىق بىر ئىش. ئەسلى رىبانىڭكى خەتىرى بەك ناھايىتى ئېغىر. بۇ توغرىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى 1 لىرا شۇ رىبادىن يېگەن نەرسىنى يېيىش، بىر رىبا، يەنى 1 لىرا ئۆسۈمى بىلەن مۇئامىلە قىلىشلىق ئۆزى 36 دانە زىنا قىلغانغا باراۋەر دېگەن. 36 دانە زىنا قىلغان بولسا بىر ئادەم، ئۇنىڭ ئەڭ تۆۋىنى 1 لىرا، 1 پۇڭ رىبا بىلەن مۇئامىلە قىلغان، يەپ قالغان يا يۈزگەن بىلەن ئوخشاش گۇناھ بولىدۇ دېگەن. ئەمما 35چۇ؟ 35چۇ؟ يەنە بىر ھەدىستە، مەن ئۆزىنىڭكى ئانىسى بىلەن، مانا گۇناھ دېگەن مۇشۇنداق ئېغىر، ئەڭ ئۇنىڭكى تۆۋىنى رىبانىڭكى ئېغىر گۇناھ ئىكەن، ئۆزىنىڭكى تۇغقان ئانىسى بىلەن زىنا قىلغاننىڭكى گۇناھى بىلەن ئوخشاش بولىدۇ دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىچۇ بار. مانا بۇ رىبا دېگەن، رىبا دېگەن ئۆسۈم، جازانە دېگەن، مانا مۇشۇنداق نېمە يامان. ئەمدى ھازىرقى كۈنگە قاراپ باقايلى، مانا ھازىرقى كۈننىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلمايمىز دەپ شۇنداق دىققەت قىلىپ ياشايدىغان ئىنسانلار بار. ئىنسانلار بولسىمۇ، ئەمما بۇنىڭدىن مەلۇم دەرىجىدە قۇتۇلۇپ چىقىپ كېتەلمەيۋاتىدۇ. مانا مۇشۇنداق دەپتۇ، ئەمەلىيەتتە مۇشۇ كۈننى مۇقەددىمىز ھازىر، مانا بۇنى شۇ كۆرۈۋاتىمىز. ئەمدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر ھەدىسىدە شۇنداق دەيدۇ. ئاخىرقى زامان بولىدىغان ۋاقىت ئۆزىدە، يەنى دۇنيانىڭكى ئەجىلى، كائىناتنىڭكى ئەجىلى، مانا تۈگەيدىغانغا ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە تۆۋەندىكى بىر قانچە ئىشلارچۇ بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەن. نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: مېنىڭكى ئۈممىتىم ياخشى بىر شەرىئەتنىڭكى ئۈستىگە بولىدۇ، ئۇلاردا ئۈچ ئىش ئاشكارا بولمىسا. ئەگەر ئۈچ ئىش ئاشكارا بولۇپ قالغان بولسا، ئۇ ئۈممەت، ئۇ مۇسۇلمان جامائىتى ياخشىلىقنىڭ ئۈستىدە بولماي، داۋاملىق خاپىلىق، يامانلىقنىڭ ئۈستىدە شۇ بولىدۇ دېگەن. ئۇ قاۋۇ، مانا ئۇلاردىن ئىلىم، دىنىي ئىلىم يوقاپ كەتمىسە. يەنى دىنىي ئالىم يوقاپ كەتمەي، ئۇ ئادەملەر بالىلىرىنى مانا دىندا ئوقۇتۇپ، رەسمىي دىندا رەھبەرلىك قىلىدىغان، ھالال ھارامنى بىلدۈرۈپ، مۇشۇنداق ھەق ناھەقنى بىلدۈرىدىغان مۇشۇنداق بىر ئادەم بولمىغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم ياخشى ئىشنىڭ ئۈستىدە بولىدۇ ئۇ ئادەملەر. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بالا-ۋاقىنى ئوقۇتماي، دىنىغا ئۆچمەنلىك قىلدى دەپ، زەھەرخەندىلىك قىلىپ، ئۇنى ئوقۇتماي، پەننى ئوقۇتىمەن، مانى قىلىپ تەرەققىي قىلدۇرىمەن دەپ ئاشۇنداق قىلسا، ھەي، بۇ ئادەمنىڭكى نېمىسى، مانا نەچچە مىليون بالىلار، ئۇيغۇر بالىلىرى دەيلى ھازىر. مانا چەت ئەلدە نەچچە ئون مىڭ ئادەمنىڭ بالىلىرى ئوقۇۋاتىدۇ. شۇ قىلمامدۇ پەننى تەرەققىي قىلدۇرۇش ئىشىنى؟ شۇنى قىلمامدۇ؟ بۇنىڭ چىقىپ بىر ئادەم بىر نەرسە دېمەيدۇ، ھە؟ بۇ نىپاق، مۇناپىق، قەلبى كېسەل، مۇشۇنداق ھېلىقى مەلئۇن كىشىلەرنىڭكى گېپى دەپ قويسا، ئاشۇنىڭغا، مانا ئاشۇ ھە، ھە دەپ، مانا شۇ، مۇشۇنداق ئاز بىر قىسىمدىكى دىندا ئوقۇۋاتقان، مۇشۇنداق ئەڭ پېرىشتە شەكلىدىكى مانا تالىبىل ئىلمىغا مانا شۇنداق ھۆرمەتسىزلىك قىلىپ، ھاقارەت قىلىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن ئاندىكى بولۇپ بولمىسا، ئاندىكى قانداق بولىدۇ؟ ئاللانىڭكى ئازاب ئوقۇبىتى مانا مۇشۇنداقچۇ كېلىدىغان گەپ. يەنە بىرسىگە، ئۇلاردا زىنادىن تۇغۇلغان بالا كۆپ بولمىسا. يەنى زىنا قىلىش ئىش ئومۇملاشمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ مىللەت، بۇ خەلقنىڭكى ئۆزى ياخشىلىقنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دېدى. يەنە بىرسىگە، ئۇلارنىڭ ئىچىدە، مانا پۇسساق، ئۇلارنىڭ ئىچىدە سەققارۇن دەيدىغان بىر تۈركۈم ئىنسانلار بار. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى ئاشكارا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ مىللەت، بۇ خەلقنىڭكى ئۆزى ئوبدان تۇرمۇش، ئوبدان ئىشنىڭكى ئۈستىدە مانا بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن ساھابىلەر شۇنداق دېگەن، يا رەسۇلۇللا، بۇ سۇققار دېگەن نېمە ئۇ؟ سەققار دېگەن نېمە ئۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، ئاخىرقى زاماندا بىر تۈركۈم ئىنسانلار چىقىدىكى، ئۇلارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدىكى سالام قاچانكى ئۇچۇقۇشۇپ قالسا، ئۇلارنىڭكى ئوتتۇرىسى سالام بىر-بىرسىنى لەنەت قىلىش. ھەي، پالانى، قانداق ئەھۋالىڭ؟ ھەي، قىمارباز ياكى يانچۇقچى گۇي، قانداق ئەھۋالىڭ؟ ياكى يەنە بىر جالاپ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇلار نېمە قىلىدۇ؟ سالاملىشىدۇ دېگەن ئاخىر زامان بولغان ۋاقىت ئۆزىدە. ھازىر بۇنى كۆرۈۋاتىمىزما؟ كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ ئىش ئاشكارا بولمىسا، ئاندىن كېيىن ياخشىلىقنىڭ ئۈستىدە بولىدۇ دەپتى. مانا بۇ ئىش ئاشكارا بولدى، ئاندىن كېيىن بۇ مىللەت، بۇ خەلق نېمە بولدى؟ ئاندىن كېيىن ياخشىلىقنىڭكى ئۈستىدە بولماي، خانىۋەيران، ئاشۇنداق مانا جاپا مۇشەققەتنىڭكى ئۈستىدە ياشايدىغان، ئۆزىنىڭكى ئاللا ئەسلى مۇشۇ يەردە ئاتا-بوۋىڭىز ياشىغان، مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە مانا ياشاڭ دەپ تەقسىم قىلىپ بەرگەن، ئاشۇ يەردە تۇغۇلغان، تارىختىن بۇيان قاي يەرنىڭ ئۆزى ياشىيالمايدىغان ھالەتكە كېلىپ قېلىپ، ئۆزىنىڭكى مانا رەسمىي مۇستەقىللىق ئۆزىنىڭكى بار ئىكەنلىكىنى قالغان دۇنيادىكى مىللەتلەردەك ئۇقتۇرالمايدىغان بىر، ئۇقالمايدىغان، ئۇقتۇرالمايدىغان بىر ھالەتكە كېلىپ قالدۇق. بۇ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى؟ مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولغانلىقىدىن. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە شۇنداق دېگەن. ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە ئىككى دانە، قىيامەت يېقىنلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە 72 دانە ئىشلار مانا يۈز بېرىدۇ دەپ. ئەمدى 72 دانە دېيىشىك ئەمدى. شۇنىڭ ئىچىدىن قىيامەت يېقىنلاشقان ۋاقتى ئۆزىدە ئەرلەر ئاياللارغا، ئاياللار ئەرلەرگە ئوخشايدىغان، ئوخشىۋالىدىغان، ئۇنى ياخشى كۆرۈپ، رەسمىي ئۇنى ئۇقۇپ بىلىپ، ئۇقۇپ تۇرۇپ ياخشى كۆرۈۋالغان بىر خىل ھالەتچۇ شەكىللىنىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىيامەت مانا ئاخىرلاشقانلىقىنىڭ كېيىن، دۇنيانىڭكى ئېجىلى، كائىناتنىڭكى ئېجىلىنىڭ ئاخىرلىشىپ قالغانلىقىنىڭ ئالامىتى. ئەڭ ئاخىرىدا مۇشۇ ئىش بولىدۇ دېگەن. مانا ھازىر قاراپ باقايلى. ئەر كىشىلەرنىڭكى ئۆزى ئاياللارغا ئوخشاۋاتامدۇ، ئوخشىمايۋاتامدۇ؟ تەشەببەھە دېگەن، بۇ شەبە دېگەن ئوخشاپ قالدى. ھە، ماقۇل، ئۆزىنىڭ تۇرمۇش ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بولسا، ئەرلەرنىڭ كىيىدىغان كىيىم ياكى بىر نەرسە كېرەك ۋە ھاكازا تۇرمۇشتا ئوخشاپ قېلىش بىر نورمال ئەھۋال. ئۇ بۇ. ئەمما تەشەببەھە دېگەن شۇ ئەر كىشىنىڭكى ئۆزى ئەر كىشىلىكنى نومۇس قىلىپ، ئۇنىڭدىن ئاياللارنىڭكى ئاش بولغانلىق، ئاياللار تەبىئىتىنىڭكى ئۆزىنى رەسمىي ياخشى كۆرۈپ، تېگى-تېگىدىن ياخشى كۆرۈپ ئۇنى دورايدۇ ئەمدى. كىيىم-كېچەكنى دورايدۇ، ئاۋازىنى دورايدۇ، ئۆزىنى ئۆزگەرتىشنى نېمە قىلىدۇ، دورايدۇ. ئاياللاردەك ماڭىدۇ، ئاياللاردەك گەپ قىلىدۇ. ئاياللاردەك مانا كىيىم-كېچەك كىيىپ مۇشۇنداق قىلسامچۇ بولىدۇ. چۈنكى ئاياللارنى ئەر كىشىلەر بەك ياخشى كۆرىدىكەن، ئانداق بولغاندىكىن بۇ ئەر كىشىلەرنىڭ ئۆزى مېنى ياخشى كۆرسۇن دېگەندەك ئاۋۇ ۋۇجۇدى، مانا ئۇنىڭكى تەبىئىتى پاسكىنا بولغاندىكىن ئەمدى رەزىل. شۇ ئەرنىڭكى ئۆزى ئۇ يەرنى تېپىپ چىقىپ، شۇ ئارقىلىق ئاشتاقچۇ قىلىدۇ. بىز بۇنى كۆرۈۋاتىمىزما؟ كۆرۈۋاتىمىز. ئەر بىلەن ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا مانا كىيىم-كېچەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەرىكەت، ئەرنىڭكى ئەرلىك نېمىسى بولىدۇ، ئاياللارنىڭ ئاياللىق نېمىسى بولىدۇ. يېمەك-ئىچمەك دېگەن ئوخشاش بولسىمۇ، مانا گەپ قىلىش، ئۇنىڭدا كىيىم-كېچەك ۋە ھاكازا مەسىلىلەرنىڭ ئۆزىدە. مانا ئاخىر زامان بولغان ۋاقىت ئۆزىدە مەلۇم دەرىجىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى ئايال كىشىگىچۇ دورىۋالىدۇ. ئۇنى ياخشى كۆرۈپ، ئەمما بۇ ئۆرپ-ئادەتتە، مەسىلەن، كىيىم-كېچەك جەھەتتە مۇنداق قىزىل كىيىدىغان نېمە ئوخشاش بولسا مەيلى. ئەمما ئۇنى ئۇقۇپ تۇرۇپ، ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئۇنى نېمە قىلىدۇ؟ دورىۋالىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاياللارنىڭكى ئۆزى ئەر كىشىلەرگە دورىۋالىدۇ. مانا ئاياللار ئۆزىنىڭكى ئاياللار بولغانلىق، مانا بۇنىڭغا ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى مانا نومۇس قىلىپ، مەن ئەر كىشىدەك بولسام بولدى دەپ، گەپ-سۆز، ھەرىكەت، مېڭىش-يۈرۈش، ئىش-ھەرىكىتىنىڭ ئۆزىدە ئەر كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ كىيىم-كېچەك نېمىسىدە دورىۋالىدۇ. مانا ئايال كىشىگە لايىق بولغان كىيىمنىچۇ كىيمەيدۇ. ئايال كىشىگە لايىق بولغان ئىش-ھەرىكەت، گەپ-سۆزنىچۇ قىلماي، ئەر كىشىنىڭكىنىچۇ قىلىدۇ. ئەر كىشىدەك ھەرىكەت قىلسام بولىدۇ دەپ، ھازىر مانا شۇ فىلىم ۋە ھاكازا نەرسە قاراپ باقايلى. مانا بۇ نېمە قىلىش؟ ئاياللارنى بۇزۇش. ئاياللارنىڭكى ئۆزىنى بۇزۇش ئارقىلىق قاراپ باقساق، ئەر كىشىدىمۇ شۇنداق چوڭ ئىشلار قىلىۋاتقان، ئېتىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان، ئۇرۇۋاتقان. ئەر كىشىلەرگە ئوخشاش يانغا قورالنى ئېسىپ، مانا شۇ قىلىش ئارقىلىق ئەسكى ئادەمنى رەسمىي نەمۇنە، رەسمىي باتۇر قىلىپ چىقىرىپ، ئاشۇنداق بىر كىنونى ئىشلەۋاتقان، فىلىم ئىشلەۋاتقان. بۇ نېمە؟ بۇ ئاساسەن ئەسلى ھېلىقى ئەر كىشى ئەر، ئايال كىشى ئايال كىشى بولۇشتىن ئىبارەت بولغان بۇ تەبىئىي قانۇنىيەتكە قارشى چىقىش. بۇ ئارقىلىق مانا ئەر ئاياللارنىڭ ئوتتۇرىسىدىكى مانا پەرقلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى بۇزۇۋېتىش ئارقىلىق ھەممىنى بىر جىنس قىلىش. شۇنىڭ بىلەن ھەممە ئادەم ئەر كىشى ئايال بولسا، ئايال كىشى ئەر بولسا، ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق بولمىسا، ئاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولۇۋالدى دېگەن گەپ يەنە بىر نەرسىگە تەسىر قىلىدۇ ئاندىن كېيىن. ئەرلىكى ئەرلىككە تەسىر، ئۇ ئىش بولمايدۇ. ئايال كىشى ئايال كىشى بولمىغاندىن كېيىن ئوتتۇرىدا نەسەب يوقاپ كېتىدۇ. مانا يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ جاينىڭ ئۆزىنى ئاللا تائالا قىيامەت قايىم بولغۇچىلىك ماشۇ يەردە ياشايدىغانغا ئادەم ئەلەيھىسسالامدىكى نەسلى كەلگەن، مانا بۇ نەسلىنىڭ ئۆزىنى مۇشۇ يەردە نېمە قىلىڭ، ياشاڭ دەپ ئۇ ياققا قويغان. بۇ ئادەم ئۇنى ئۇنىماي ئاپىرىپ ئۇنى يوقىتىۋاتسا، ئۇ چاغدا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئەر تۇغۇلمىسا، بالا تۇغۇلمىسا، ئاندىن قانداق بولىدۇ؟ نەسىل تۈگەيدۇ. نەسىل تۈگىگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئىنساننى يەر شارىدىن ئىبارەت بولغان ئاللا تائالاغا ۋاكالەت خەلىپە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزى يوقاپ كېتىدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. بىز ھازىر مۇشۇنى كۆرۈۋاتىمىزمۇ؟ كۆرۈۋاتىمىز. ھازىرقى بىزنىڭكى بولۇپمۇ مۇشۇ يېقىنقى زامانلىرىنىڭ ئۆزىدە مانا ئەركەك ئوغۇل بالىلىرىمىزنىڭ ئۆزى قىزلارغا دوراپ كېتىپ قالغان. قىزلارنىڭ ئۆزى كىيىم-كېچەك ۋە ھاكازا نېمىسى مېڭىش-تۇرۇش ۋە ھاكازا ئەر كىشىلەرگە دوراپ كېتىپ قالغان. مۇشۇنداق ئىشلارنى كىيىمنىڭكى ئۆزى مانا ئەر كىشىلەرگە ئوخشاش قىسقا كىيىۋاتقان. ئەسلى ئەر كىشىنىڭ ئۆزى ئۇزۇن كىيىدۇ. مانا بۇ ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئاياللارغا ئوخشايدىغان ئاشۇ رەڭ بىر نەرسە كىرەپ ئاشۇنداق كىيىپ كېتىپ قالغان، تا بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى. ئاشۇنداق ھالەتنى ھازىر كۆرۈۋاتىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاخىر زامان بولغان ۋاقىتتا بولىدۇ دەپتى. مانا 50-60 يىلنىڭ ئالدىدا بۇنداق بىر ئىش يوقتى. ھازىرچۇ ھەممە يەردە بولۇپ كەتتى. ھەتتا شۇنداق دوراپ كەتسە، بۇ تېخى ئەڭ ئالىي ئىنسان، مەدەنىيەتلىك ئىنسان، ئەڭ ئۇلۇغ ئىنسان، ئەڭ ئۈلگە ئىنسان دەپ، ئاشۇنداق داڭلاپ، ھەممە ئادەم مەست بولۇپ قالغاندەك شۇنىڭغا ئەگىشىپ، نېمە دېسە شۇنى كىيسە، نېمە كىيسە شۇنى كىيىدىغان، نېمە دېسە شۇنى دەيدىغان ئاشۇنداق ھالەتكە بولۇپ كەتتى. بۇ نېمە؟ ئۇ شەيتان. بۇ شەيتانلارنىڭ ئۆزى ئاخىرەتكە بارغان ۋاقىتتا ئۆزى نېمە قىلىدۇ؟ مانا ئايەت بار. دوزاخ ماڭغان ۋاقتىدا، ئۇمۇ دوزاخ بارغاندا، ۋاي، مەن ساڭا ئەگىشىپتىم، مېنى قۇتقۇزۇڭ، ماڭا سېنى مەن كىم كۆرۈپتۇ، مەن ماڭ دېدىممۇ دەيدىغان گەپ. بۇ توغرىدا پەيغەمبەر ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە بىر قانچە نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا يۇقىرىدىكى مۇشۇ ئايەتكە قارىساق، مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ دېگەن سۆزنىڭكى ئۆزى رەسمىي ئىنساندىن سىرت بولغان بىر ئىنساننى، بىر ئادەمنىڭ گېپى ئىكەن دېگەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئۇقىمىز. ئۇ كىم؟ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر تۈركۈم مۇشۇنداق زامان بۇزۇلۇپ، مۇشۇنداق خانىۋەيران بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر تۈركۈم ئىنسانلار بولىدۇكى، ھەقنىڭكى ئۈستىدە مۇستەھكەم تۇرىدۇ دەيدۇ. ھازىر بۇنى كۆرۈۋاتىمىز. ھازىر مانا مۇشۇنداق يەر شارى مۇشۇنداق تورلاشقان، مۇشۇنداق ئومۇملاشقان بىر دەۋرنىڭكى ئۆزىدە، يەنە شۇنىڭغا قارشى ھەقنىڭكى ئۈستىدە تۇرۇپ، ئۆلۈپ كەتسەممۇ مەيلى دەپ، دۇنيانىڭكى ھەر قانداق راھەت، پاراغەت، لەززەتلىرىدىن ۋاز كېچىپ، دىننى دەپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەپ، شۇ ھەقنىڭكى ئۈستىدە تۇرۇۋاتقان ئىنسانلارنىچۇ كۆرۈۋاتىمىز. مانا ئۇلار نېمە دەيدۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە؟ ئۇ دېگەن ساراڭلار، ئۇ دېگەن مۇتەئەسسىپلەر، ئۇ دېگەن خۇراپىيلار، ئۇ دېگەن مۇتەتەررىپلەر دەپ ئاشۇنداق ھاقارەت قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇلىچۇ، يەنى پىسەنت قىلماي، ئۆلتۈرۈۋاتسىمۇ، سولىۋاتسىمۇ، خارلىسىمۇ، شۇنداق قىينىسىمۇ، يەنە شۇنىڭكى ئۈستىدە مۇنتەزىم تۇرۇۋاتقان بىر تۈركۈم ئىنسانلارنى بۇنىچۇ كۆرۈۋاتىمىز. ھەر يەردە بۇچۇ چىقىۋاتىدۇ. توغرا بىر شەكىلدىكى ئىنسانلار. يامان مەقسەتتىكى، يامان غەرەزدىكى ئىنسانلارغا ئەگىشىپ ئەمەس، مانا رەسمىي ۋۇجۇدىدا ئۇ ئادەمنىڭكى مانا قەلبىدە ئىمان بولغاندىكىن، ئاللا، ئاللا رەسۇلىنىڭ سۆيگۈسى بولغان بىر ئىنسانلار مانا مۇشۇ ئىشلارنى نېمە قىلىۋاتىدۇ؟ مانا شۇ ھەقىقەتنىڭ ئۈستىدىچۇ تۇرۇۋاتىدۇ. يەنە بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دېگەنكى، لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين لا يضرهم من يخذلهم حتى يأتي أمر الله. مانا مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدىن ھەقنىڭكى ئۈستىدە مۇستەھكەم تۇرىدىغان، مانا شۇنىڭ ئۈستىدە داۋاملىق غەلىبە قىلىمەن دەپ، ئاشۇنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرىدىغان بىر گۇرۇپ، بىر تائىپە چىقىدىكى، ئۇلارغا ھېچقانداق بىر ياردەم قىلمايدىغان، ئۇنى تاشلىۋاتىدىغان، ھاقارەتلەيدىغان كۈچ ئۇلارغا ھېچقانداق تەسىر قىلالمايدۇ. ھەتتاكى ئاللانىڭكى ئىشى كەلگۈچىلىك، ھەتتا ئۆلگۈچىلىك ياكى قىيامەت قايىم بولغۇچىلىك بۇ ئىشچۇ، بۇ ھەقچۇ چىقىپ تۇرىدۇ بۇ تۈركۈمدىكى ئىنسانلار دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىپ بۇلار ئاللا نېمە دەپتىكەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەپتىكەن دەپ سۈننەتكە مۇستەھكەم ئېسىلىمەن. ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىمەن. مەن شۇ بويىچە ئىش ھەرىكەت ئېلىپ بارىمەن دەپ، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى مۇستەھكەم تۇرۇۋاتقان ئىنسانلارنى ئۆزىچۇ كۆرۈۋاتىمىز. بۇ ھازىر كۈندىمۇچۇ بۇ، بۇ قىيامەتكىچە بار بۇ. بۇ توختاپ قالمايدۇ. ئەمما بۇ يەردە بۇ مۇسۇلمانلارغا زەرەر قىلىدىغان بىر يەنى باشقا بىر نېمە بار، يەنى جاسۇس ياكى نېمىنىڭكى مەقسىتى كىرىپ كېتىدىغان، بۇ ئۇلىچۇ ئەمەس. مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىنى دەپ، مانا ھەقنى دەپ، مانا كۈرەش قىلىدىغان ئىنسانلار بار. بۇ ھەممە ئادەم مۇشۇنى ئۆزى مەن شۇ دەيدۇ ئەمدى. بۇنى ھەممىمىز بىلىمىز، ئۇنىڭكى ئەھۋالىغا قاراپ كىمنىڭ قانداق ئىكەنلىكىنى. ئەمما بۇ كۈچ بار. بۇ توختاپچۇ قالمايدۇ. مانا مۇشۇدا دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسى 1400 يىلنىڭ ئالدىدا. مانا ھازىرقى كۈندە كۆرۈۋاتىمىز. مانا كۆرگەننىڭ ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ دەلىلى. مانا ئەقلىي ھەم ئىلمىي دەلىل بۇ. مانا بۇ دەلىلگە ئاساسەن بىز پەيغەمبىرىمىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ سۈننىتى بويىچە ئەمەل قىلىدىغان، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇجاھىد، مانا مۇسلىھ بولغان، ھەقىقەتنىڭ ئۈستىدە تۇرىدىغان، مانا ھەقىقىي مۇئمىنلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.